چینل کو دا۔ تیݙا۔ انہوں کو مردے جوان جھٹے پئن، ݙیکھو ول۔ محنت دن، محنت ایویں نہیں بور تھی پوندے۔ امیر دا پتر نوکری والا ہوسی، ول انہیں کوں وی نوکری ملسی، غریب۔ ہاں، اے سامݨے فلٹر فٹ تھیا پئے۔ تے ولا ویور حال والی میں توں سمجھو جیویں کل اتھاں بور تے جتنا سامان ہئی او رکھ ڳئے ہن۔ ہݨ نویں ٹیم آئی کھڑی ہے بور کرݨ، ٹھیک ہے۔ ہݨ بور کریندے پئے ہیں انشاءاللہ۔ ویڈیو چس آلی بݨا لی، ویڈیو سکپ نہ کریسو۔ تے بس جی کیویں بور کریندن، بور اساں تے اندروں حویلی دے وچ کریندے پئے ہیں۔ جیڑھا کم کار تھیندا پئے او تہاݙے نال شیئر کریندے پئے ہیں۔ ترپال کھڑا تھیندا پئے۔ ترپال ہوندے کیا ہوندے؟ ہاں، ترپائی، ترپائی۔ زینی کوں سیب لڳا کھڑے، سیب میکوں ݙے یار۔ زینی گنجا تھی کے ول آئے۔ نہیں یار، چٹا۔ او ہوا لڳدی ودی ہے۔ اتھاں ہی بور تھیوݨے۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ پھر ٹھیک ہے۔ ہݨ جیڑھا سامان ہے نا، او کڈھدے پئن، وی جو جیڑھا سامان پاتا نے، لوہے شوہے، پائپ شائپ، او کڈھدے پئن۔ موسم بالکل خراب ہے، ترے ݙیہاڑاں، چار ݙیہاڑاں تھی ڳئن بارش کھڑن دیاں۔ بارش اللہ سئیں دی رحمت ہے، تے فصل دا فائدہ ہے، لیکن جنہاں دے مکان کچے نا، انہیں کوں گھاٹا ہے۔ بور اڄ کمپلیٹ تھی ویسی انشاءاللہ۔ تاں تھی نہ ویسی؟ اڄ تھی نہ ویسی بور؟ انشاءاللہ۔ ٹھیک ہے یار۔ ہاں، بس دعا ایکی کی کرو، کوئی شفا ہی نہیں ہے نا۔ کیویں حال ݙیسے؟ ہاں، توں ݙیسے۔ نیک توں بندہ، توں دعا کر، توں اساں تاں گناہگار بندے ہیں۔ ݙیکھیں، اے پرزہ اتنا پوے۔ ہاں، واقعی مہنگائی دٻی کھڑی ہے۔ چار بندے اتھاں کم کیتے نے بور تے۔ ہک بھائی ہݨ ٻیٹھن دا ہے، ترائے اے ہن۔ تے تقریباً ݙو ݙیہاڑاں تھی ڳئن کم کریندے پئن۔ پہلے ݙیہاڑ کر ڳئن، لیکن اڄ کم انشاءاللہ کمپلیٹ تھی ویسی۔ بارش آندی کھڑی تھوڑی تھوڑی۔ چینل کو دا۔ تیݙا۔ انہوں کو مردے پانی تے ایک بارش ہے، کوئی مہربانی کرو۔ ہاں، بارش ہے تو فائدہ ہے۔ اچھا۔ فصلیں کوں فائدہ ہے، چاولیں کوں فائدہ ہے، اللہ دا بندہ۔ اچھا۔ ہاں۔ غریب کچے مکان، انہاں کوں فائدہ ڈھیر سارا ہے۔ بس اے ول نفع نقصان دا ہوندا رہندے، کہیں کوں فائدہ تے کہیں کوں نقصان۔ اے صحیح ہے۔ او ماشاءاللہ اوہ پلدی ودی ہے 12 مہینے۔ چینل والا ہر بندہ مر ویسی۔ اچھا۔ اے سارے استاد the interview. ہاں، استاد انٹرویو کیتے میں۔ جوان جھٹے پئن، ݙیکھو ول۔ محنت دن، محنت ایویں نہیں بور تھی پوندے، اے ݙیکھو۔ اوئے، ݙیڑھے۔ ݙیکھیں، بندے دا سر پڑیندا ہی ہونے۔ بارش وی ول کٹی کھڑی ہے، ݙیڑھے۔ تھوڑی تھوڑی بارش آندی کھڑی ہے۔ اوئے۔ امیر دا پتر نوکری والا ہوسی، ول انہیں کوں وی نوکری ملسی، غریب ہاں، سائیں دا سائیں کھڑے تھیا۔ اصول دا ہن کہنا پاکستان ہے۔ اے ویور ہݨ جتنا ایندے وچ پائپ لڳے ہن نا، اے کڈھ گھن تے ولا اے جیڑھے پائپ نکلے ہن، اڳوں ولا نواں کم کیا کریسو؟ اڳوں ولا ایہو کریسو؟ فٹنگ کریسو۔ فٹنگ کریسو۔ اچھا۔ اے انجن فٹ تھیا پئے، انجن۔ سارا جیڑھا دار و مدار ہے نا، ایں تے ہے۔ اے سامݨے فلٹر فٹ تھیا پئے۔ تے ولا اے ایݙو تار جو چھکیندے، ولا اوݙو پائپ نکلدن، ٹھیک ہے نا؟ ویور ہݨ اے ݙوجھا پائپ نکل ڳئے، باقی رہ ڳئے ست پائپ، نو پائپ ہن ٹوٹل ایندے۔ تے ولا نالی سب فٹ کریسن، ولا اوتوں بور شور فٹ کریسن، او تہاکوں ویو ݙکھیسوں۔ انشاءاللہ کجھ بریک دے بعد ملدے ہیں، فی الحال بارش جڑی کھڑی ہے۔ تے ڄلدے پئے ہیں، ولا ݙوجھا ٻئے کم کرن، او کرن پئے ہیں۔